دم و ترای در پالی نمیرم ای وای دم کابل دم مهمانی نمیرم ای وای ای وای اگر از خاطر یار جان نباشه ای وای به مسجد تاج نماز خانی نمیرم ای وای ای وای مرا از خاک خیش دور کردن ای وای به ترک لانم مجبور کردن ای وای ای وای بمیرد رهبران خاین من ای وای فروختن کشورم یا چور کردن ای وای ای وای دم و ترای در پالی